Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. Jabbar ايڏو آساني سان اولاد کي پاڻ کان ڌار ناهي ڪبو. فصيحه جهڙي باغي ڇوڪري منهنجي ڌيء نه ٿي ٿي سگهي. انهي رات انهي بلڊنگ ۾ مان ان سان گڏ هيس جتان اها ڪري آئي. وسيم نالي شخص جو هن ذڪر بار بار پئي ڪيو. ڇا؟ مون گهر ڇڏي ڏنو. هاڻي سڀ ڳالهيون اتي چوندي ڇا؟ اندر نٿو چڙني. گهر ڇڏي ڏنو مطلب؟ That doesn't matter توهان توهان ڳالهائي وٺو منهنجي اچڻ سان ڪو فرق نٿو پوي. فرق ته پوي ٿو ڇو ته ڳالهه ئي ڪجهه اهڙي آهي. دشمن جي مهمان نوازي پئي ٿئي. تو ڪير؟ هي شريفن جو گهر آهي ۽ هتي ڇوڪريون شاديء کان پهرين پنهنجي ساورن جي گهر ۾ ناهن ٽڪنديون. ڊراما سيريل فاصلا جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.